ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەر ئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىزنىڭ مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپى ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئامېرىكا قوشما شتاتلىرى، ياپونىيە ۋە جەنۇبىي كورېيە رەھبەرلىرىنىڭكى ياپونىيەنىڭكى خىروشىما ئارىلىدا 19-مايدىن 21-مايغىچە ئۆتكۈزۈلىدىغان G7 دۆلەت ئالىي باشلىقلار يىغىنىغا قاتنىشىدىغانلىقى بىلدۈرۈلدى. خەۋەر قىلىنىشىچە، بۇ قېتىمقى يىغىندا بۇ ئۈچ دۆلەتنىڭكى رەھبەرلىرى خىتاي، چاۋشيەن ۋە رۇسىيەنىڭكى تەھدىتىگە قارشى بىر ئۈچ تەرەپلىك ئىتتىپاق تۈزۈش مەسىلىسى ئۈستىدە مۇزاكىرە ئېلىپ بارىدىغانلىقى، ئېلىپ بارىدىكەن. بۇنىڭدىن باشقا، بۇ ئۈچ دۆلەت رەھبەرلىرى ئوتتۇرىسىدا يادرو قوراللىرى مۇزاكىرىلىرى ۋە بۇ ئۆزئارا بۇ ئىستىخبارات ئالماشتۇرۇش مەسىلىسى، تەيۋەن مەسىلىسى قاتارلىقلار ئۈستىدىمۇ مۇزاكىرە ئۆتكۈزىدىغانلىقى بىلدۈرۈلدى. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا بۇ ئۈچ دۆلەت نېمە ئۈچۈن مۇشۇنداق بىر مۇزاكىرە ئۆتكۈزۈشكە ياكى ئۈچ تەرەپلىك ئىتتىپاق تۈزۈشكە ئېھتىياج ھېس قىلدى؟ بۇ ئىتتىپاق رايوننىڭكى ۋەزىيىتىگە قانداق تەسىرلەرنى كۆرسىتىدۇ؟ ھەممىدىن مۇھىمى خىتاينىڭكى بۇ ئۈچ تەرەپنىڭكى ئىتتىپاقىغا قانداق پوزىتسىيە بىلدۈرىدۇ؟ دېگەن مەسىلىلەر ئۈستىدە ئانالىز ئېلىپ بېرىشقا تىرىشىمىز. ئالدى بىلەن مۇئەللىم، تېخى يېقىندىلا بۇ يەتتە دۆلەت گۇرۇھى رەھبەرلىرى بىر يىغىن چاقىرغان ئىدى. بۇ يىغىننىڭ تېمىسىمۇ شۇ رۇسىيە ۋە خىتاي قاتارلىق دۆلەتلەر بولغان ئىدى. ئەمما ئارىدىن ئۇزۇن ئۆتمەيلا يەنە بىر قېتىملىق ئالىي باشلىقلار يىغىنىنىڭكى ياپونىيەنىڭكى خىروشىما ئارىلىدا ئۆتكۈزۈلىدىغانلىقى بىلدۈرۈلدى. بۇ ئارقا-ئارقىدىن تەرەققىي تاپقان دۆلەتلەرنىڭكى بىر يەرگە كېلىپ، خىتاي، رۇسىيەگە قارشى بىر مۇزاكىرە ئۆتكۈزۈشى نېمىدىن دېرەك بېرىدۇ؟ بۇنىڭ باشقا سەۋەبلىرى بارمۇ، يوقمۇ؟ بۇ G7 دېگەن بۇ تەرەققىيات تاپقان بۇ دۆلەتلەرنىڭكى يىغىنلىرى نەچچە خىل بولىدۇ ئەمدى. بۇلارنىڭكى، مىسالغا، مالىيە دەيمىز، ئىقتىسادىي مىنىستىرلىرى دەيمىز. ئۇلار يىلدا بىر قېتىم، ئىككى قېتىم يىغىن قىلىدۇ. ئەمما ماۋۇ دۆلەتلەرنىڭ رەئىسلىرىنىڭكى بىر يەرگە جەم بولۇپ يىغىن قىلىشى ئەمدى يىلدا بىر قېتىم بولىدۇ. بۇدا ئەمدى شۇ ژاپونىيەنىڭكى ئورۇنلاشتۇرۇشى بىلەن ئېچىلىۋاتىدۇ. ژاپونىيە مۇشۇ ھىروشىما دېگەن شەھەرنى تاللىغاننىڭ سەۋەبىمۇ بەلكى مۇشۇ ژاپونىيەنىڭ ئەھمىيەت بەرگەن بىر خىل ئويى بولسا كېرەك. چۈنكى بۇنىڭ ئۈچۈنمۇ نۇرغۇن نېمىلەرنى، تەييارلىقلارنى قىلىۋاتىدۇ. ھەممىمىز بىلىمىز، بۇ ھىروشىمادا بۇ 1945-يىلدا 8-ئايدا ئاتوم بومبا ئاتقان يەر. شۇنىڭغا بۇ ھازىرقى شىمال كورېيەنىڭكى بۇ يادرو قورالىنىڭكى تەھدىتى، خىتاينىڭكى يادرو قوراللارنى تېخىمۇ ھېلىقى تېزلىق بىلەن ئىشلەپچىقىرىشى ۋە ھازىردىن باشلاپ رۇسىيەنىڭمۇ مۇشۇ ئۇكرائىناغا قارشى ياكى غەربكە قارشى مۇشۇ يادرو قورال بىلەن تەھدىت قىلىشى بۇداقى يىغىننىڭكى ئەھمىيىتىنى بۇ يەردە كۆرسىتىدۇ ئەمدى. يەنى بۇداقى G7 يىغىنىنىڭكى بىر ئاساس نېمە مەسىلىسى. ئىككىنچى بولسا ئەمدى مۇشۇ يېقىنقى زاماندا خىتاينىڭ ئۆزىنىڭكى ئىقتىسادىي كۈچىدىن پايدىلىنىپ، ئۇنى كوزۇر قىلىپ، نۇرغۇن دۆلەتلەرگە بېسىم ئىشلىتىش. ھەتتا بۇ، مىسالغا، ئاۋسترالىيە دەيمىز، ئۇنىڭدىن كېيىن باشقا دۆلەتلەرگە ئوخشاش، بۇ، يەنى لىتۋانىيەمۇ شۇنداق بولدى. تايۋان بىلەن يېقىنلاشقاندىن كېيىنلا ئىقتىسادىي، تىجارىي جەھەتتىكى مۇناسىۋەتنى ئۈزۈپ تاشلىغان ئەمدى. بۇ بىر خىل نېمە، زوراۋانلىق، بىر خىل تەھدىت ئەمدى. مۇشۇ تەھدىتكە قارشى خىتاينىڭ ئىشلەپچىقىرىش زەنجىرىگە قارىتا قانداق بىر يېڭى بىر زەنجىر سىستېمىنى تاپقىلى بولىدۇ خىتايدىن قۇتۇلۇش ئۈچۈن؟ يالغۇزلا بۇنداق ئەمەس، يەنىلا مۇشۇ خىتاينىڭكى بۇ قىلمىشلىرىغا قارشى بەزى نىزاملارنىمۇ ئوتتۇرىغا قويۇش لازىم. يەنى بۇ خىتاي مۇشۇنداق قىلىدىغان بولسا، قاراپ ئولتۇرۇش بۇ توغرا بولمايدۇ، بۇنىڭكى بىر جازاسى بولۇش لازىم دەپ، بۇنىمۇ مۇزاكىرە قىلماقچى. مىسالغا، ھازىرقى دېگەنلەر ھەممىسى بىراز يېڭىراق نەرسىلەر. ئەمدى خىتاي جەھەتتىن دېسەك، بۇ ھازىر خىتايغا قارىتىلغان ئىقتىسادىي جەھەتتىكى بىر تەدبىر ئېلىشى خىتاينى ناھايىتى راھەتسىز قىلدى. چۈنكى خىتاينىڭكى ئىقتىسادى شۇ دۇنيا بىلەن باغلانغان تەقدىردە ئۇنىڭدىن كېيىن كۈچلىنىۋاتقان بىر ئىقتىساد بار. گەرچە ئۆزىنىڭكى ئىچكى بازاردىمۇ نوپۇس كۆپ بولغاچقا ئىقتىسادىنى ئايلاندۇرۇپ قىلالايدۇ، ئەمما ئەگەردە كۈچلۈك بىر ئىقتىسادىي دۆلەت بولۇش ئۈچۈن دۇنياغا ئېچىلىش لازىم. ئەمما دۇنيادىكى ئەڭ چوڭ تەرەققىي قىلغان يەتتە دۆلەت يىغىلىپ ئەمدى بۇنىڭغا قارشى بىر تەدبىر ئېلىشى ئەمدى خىتاينىڭكى ئەمدى ئەڭ مۇھىم بىر مىللىي مەنپەئەتى بولغان ئىقتىسادىغا بىر زەربە بېرىلىدىغان بولغاچقا، خىتاي بۇنىڭدىن بەك ئىچيانلىشىپ كېتىپ باردى. يەنە بىرسى، بۇ يىغىن ئېچىلغان جەرياندا ئامېرىكا، ژاپونىيە، جەنۇبىي كورېيە بۇ ئۈچىنىڭكى بىر لىدەرلەر يىغىنى بولدىكەن. بۇ يىغىندا ئەمدى ئىقتىسادىي خەۋپسىزلىك، ئۇنىڭدىن كېيىن بۇ ئورتاق ھەربىي مانېۋىرلار قانداق ئېلىپ بېرىش ۋە شۇنداقلا خىتاي ۋە شىمالىي كورېيەنىڭ ياراتقان تەھدىتلەرگە قارشى قانداق قىلىش دېگەندەك بۇ مەسىلىلەرنى ھەل قىلماقچى. بۇ يەردە يېڭى بىر نەرسە شەكىللىنىۋاتىدۇ ئەمدى. يەنى ئامېرىكا، ژاپونىيە، جەنۇبىي كورېيە، بۇ ئۈچىنىڭكى بىر ئىتتىپاق مەسىلىسى ئوتتۇرىغا چىقىۋاتىدۇ. بۇ سىياسىي، ئىقتىسادىي، نېمە، خەۋپسىزلىك ۋە قالغان ساھەلەردە بىرلىكتە ئورتاق بىر يەرگە جەم قىلغاندەك ئورتاق تەھدىتمۇ بۇلارنى بىرلەشتۈرۈۋاتىدۇ. خىتاي بۇرۇندىن تارتىپلا مۇشۇ شەرقىي ئاسىيادا بىر رايون خاراكتېرلىك بىر مېخانىزما، جەنۇبىي شەرق، ئۇنىڭدىن كېيىن ماۋۇ ئوتتۇرا ئاسىيادا، يەنى شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتى نامىدا جەنۇب ئاسىيانىمۇ قاتقاندا، ئۇنىڭدىن كېيىن ئافرىقىدا مۇشۇنداق ھەمكارلىق مېخانىزمانى شەكىللەندۈرۈپ، كۈچىنى تىكلىمەكچىدى. ھازىر ئەمدى ئوتتۇرا شەرققە قاراپمۇ مېڭىۋاتىدۇ ئەمدى. بۇدا ئەمدى بۇ خىتاينىڭكى شەرقىي ئاسىيا رايونىدىكى خىتاينىڭ ئۇ نېمىسى ئەمەلى، يەنى ئارزۇسى ئەمەلگە ئاشمىدى. بۇ ئەسلىندە بۇ جەنۇبىي شەرق ئاسىيادىمۇ بۇ مەسىلىلەرمۇ تولا چىقىۋاتىدۇ ھازىر. خىتاي بۇ يەرنىمۇ كايبېتىۋاتىدۇ. بۇ يەرنى ئاستا-ئاستا ژاپون، ئامېرىكا، جەنۇبىي كورېيە، ئاۋسترالىيەگە، ھەتتا بۇ ئىشنىڭ ئىچىدە بەلكى ھىندىستانمۇ بولۇشى ۋە فىلىپپىندەك، ۋيېتنامدەك دۆلەتلەرنىڭ بولۇشىمۇ خىتاينىڭكى مۇشۇ رايوندىكى كۈچىنى، تەسىر كۈچىنى ۋە دائىرىسىنى تارالتقاندەك كۈچىنى ئاجىزلاشتۇرۇۋاتىدۇ. شۇنىڭ بۇداقى مۇشۇ يىغىنغا قارشى خىتاي بۇ ئۈچى بىرلىشىۋېلىپ رايونغا تەھدىت سېلىۋاتىدۇ دەيدۇ. ئەسلىدە بۇ رايونغا تەھدىت سالغان شىمالىي كورېيە ۋە يەنە بىرسى خىتاي. نۇرغۇن زامانلاردا خىتاي ئاشۇنداق ئۆزىنىڭ تەھدىت سالمىغانلىقىنى، خەق سالغاچقا بولۇۋاتقانلىقىنى. ئەسلىدە خەق تېخى بۇ ئىشنى قىلماستىن ئەۋۋەل سەن باشلاپ بەرگەن. يەنى بۇنىڭ بىر ئالدى كەينى بار. سەۋەب، نەتىجە دېگەن بىر نەرسە بار. خىتاي ئۇنىڭغا قارىمايدۇ. خىتاي دائىم نەتىجىنى سەۋەب قىلىپ ئاشۇنداق كۆرسىتىدۇ ئەمدى. ماۋۇ نېمە، جەنۇبىي كورېيە بىلەن ژاپونىيەنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەت ھەر دائىم يىرىك بولغان. بۇ تۈزەلمىگەن. بۇدا ئەمدى مۇشۇ شىمال كورېيە ۋە خىتاينىڭ تەھدىتىگە قارشى بۇلار ئۆزئارادىكى تارىخىي بۇ سۈركىلىشلەرنى بىر تەرەپكە قايرىپ قويۇپ، يېقىن بىر مۇناسىۋەتنى قۇرۇشقا تىرىشىۋاتىدۇ. بۇ ئەمدى خىتاينىڭ ئاسىيادا بىر ناتو تەشكىلاتى قۇرۇشىنى يەلكىنىۋاتىدۇ دېگەن گەپنى قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ناتومۇ ژاپونىيەدە بىر ئوفىس ئاچماقچى، ئىشخانا ئاچماقچى. خىتاي بۇنىڭغىمۇ باغلاپ ئەمدى بۇلارنىڭكى مەقسىتى مۇشۇ دۇنيانىڭ ئىقتىسادىي مەسىلىلەر، چوڭ-چوڭ مەسىلىلەرنى قانداق ھەل قىلىش ئەمەس، خىتاينى دۈشمەن قىلىپ، خىتاينى نىشان قىلىپ، مۇشۇنداق بىر يىغىنلارنى ئېچىۋاتىدۇ. يىغىننىڭكى ئاساس پىكرىدىن، ئاساس نىشانىدا قېيىپ كېتىپ بارىدۇ دەپ، خىتايمۇ جىق قاقشاۋاتىدۇ بۇنى. مانا دەل مۇشۇ يەرگە باغلاپ بىر سوئال سورىسام، ھەقىقەتەن بۇ خىتاينىڭكى ئەندىشىسى ھەقلىقمۇ؟ مەسىلەن، ئۇ رايوندا خىتايغا قارشى بىر ھەربىي، سىياسىي ھەربىي خاراكتېرنى، بىخەتەرلىك خاراكتېرىنى ئالغان بىر ناتوغا ئوخشاش بىر تەشكىلات قۇرۇش ئېھتىمالى بارمۇ، يوقمۇ؟ ئەمدى ناتو دېگەن بىر ئىسىمدە بولمىسىمۇ، رايوندىكى بىر خەۋپسىزلىك مەسىلىلەرنى ھەل قىلىدىغان بىر مېخانىزمانىڭ قۇرۇلىدىغان ۋاقتى كەلدى ئەمدى. چۈنكى خىتاينىڭكى يۈكسىلىشى بىلەن بىرلىكتە رايوندا مەۋجۇت بولغان سىياسىي، ئىقتىسادىي، تىجارىي، مۇداپىئە جەھەتتىكى بىر تەڭپۇڭلۇقنى بۇزۇۋەتتى. چۈنكى بۇ تەبىئىي، چۈنكى بىرسى يۈكسەلسە، مەۋجۇت تەڭپۇڭلۇقنى بۇزىدۇ ئەمدى. سىياسىي جەھەتتىن، ئىقتىساد جەھەتتىن، خەۋپسىزلىك جەھەتتىن، نۇرغۇن ساھەدە بۇنىڭدىن كېيىن نېمە ئىش قىلماقچى؟ يەنى بۇ قوشنا دۆلەتلەرنى ئەنسىرەشكە سالىدىغان ئىشنى قىلماسلىق لازىمدى. ئەنسىرەشلىرى بولسا، ئۇ ئەنسىرەشلىرىنى يوقىتىش ئۈچۈن چىرايلىق بۇلار بىلەن مۇناسىۋەت قۇرۇش لازىمدى. ئەمما خىتاي ھە دەپ تايۋاننى قولغا چۈشۈرىمەن، سەنكاكۇ ئارالنى ئالىمەن دېگەندەك ئاشۇنداق بىر سىياسەتنى ئوتتۇرىغا قويغاندىن كېيىن قوشنا دۆلەتلەر قورقۇشقا باشلىدى. چۈنكى خىتاي ئالىمەن دېگەن ۋاقتىدا تارىخىي مەنبەلەرگە تايىنىۋاتىدۇ. ئۇنداقتا بۈگۈنكى كورېيەنىڭكى مەسىلىسى، بۇرما مەسىلىسى، فىلىپپىن مەسىلىسى، ۋيېتنام مەسىلىسى، تاشقى موڭغۇلىستان مەسىلىسى، شەرقىي قازاقىستان مەسىلىسى، قىرغىزىستان مەسىلىسى، كەشمىر مەسىلىسى، لاداخ مەسىلىسى، ھەممىسى بۇ تارىخىي سەۋەبتىن، تارىخىي سەۋەبنى باھانە قىلىپ تۇرۇپ، بۇ توپراق مېنىڭكى دېيەلەيدۇ ئەمدى. بۇنداق قىلغاندىن كېيىن قوشنا دۆلەتلىرى ھەممىسى ئەنسىرەشكە باشلىدى. ئەنسىرىگەندىن كېيىن قانداق قىلىدۇ ئۇلار؟ تەبىئىي شۇ ئامېرىكا بىلەن ۋە غەرب بىلەن ھەمكارلىق قىلىدۇ. شۇنىڭغا بۇ خىتاي يۈكسىلىشى بىلەن پارەلەر ھەم ئۆزىنىڭكى چوڭ دۆلەت بولغاندا نېمە ئىش قىلىدىغانلىقىنى، دۇنياغا قانداق تۆھپە قوشىدىغانلىقىنى ۋە رايوندىكى تىنچلىققا قانداق پايدىلىق ئىش قىلىدىغانلىقىنى ئېنىق ئاشكارا دېيىش لازىم، ئەمما بەزەن دەۋاتىدۇ، ئۇنىڭغا ئىشەنگەن ئادەملەر يوق. شۇنىڭغا بۇ رايون دۆلەتتىكى، ئاسىيا تىنچ ئوكيانۇس دۆلەتتىكى، بۇ رايوندىكى دۆلەتلەر قىيىنچىلىق ئەھۋالدا. بىر جەھەتتىن ئىقتىسادىي تىجارەتنى خىتاي بىلەن قىلىشقا مەجبۇر. يەنە بىر جەھەتتىن يەنە مۇداپىئە ۋە خەۋپسىزلىك مەنپەئەتنى ئامېرىكا بىلەن ھەمكارلىق قىلىش بىلەن قوغدىيالايدۇ. ھازىر رايون مۇشۇنداق بىر ئەھۋالغا چۈشۈپ قالدى، ئەمما پۈتۈن مۇشۇ ھىندى پاسىفىك بولسۇن، ئاسىيا پاسىفىك بولسۇن، بۇ رايوندا ناتودەك رايوننىڭكى خەۋپسىزلىكىنى قوغدايدىغان ياكى مۇزاكىرە قىلىدىغان، تالاش-تارتىش قىلىدىغان بىر مېخانىزما يوق. بۇ سىنگاپوردا شاڭگرىلا دېگەن بىر مۇنبەر بار. خەۋپسىزلىك مەسىلىسىنى ھەل قىلىپ سۆزلىشىدۇ. ئۇ بىر مۇنبەر. مىسالغا، ماۋۇ ئاسېئان تەشكىلاتى بار. ئاسىيا، جەنۇبىي ئاسىيا دۆلەتلەر ئىقتىسادىي ھەمكارلىق تەشكىلاتى. ئۇلار بۇ تەشكىلاتنىڭ ئىچىدە يەنە بىر مۇنبەر بار. خەۋپسىزلىك ھەققىدە سۆزلىشىدىغان. بۇنىڭدىن سىرت ھېچنېمە يوق. ئۇنداقتا بۇ خەۋپسىزلىكنىڭ ئەنسىرەشلىرىنى يوقىتىش ئۈچۈن، بۇ ئەنسىرەشلەرنى ئاجىزلاشتۇرۇش ئۈچۈن بۇ ئاسىيادا بىر ناتوغا ئوخشايدىغان بىر تەشكىلاتنىڭ قۇرۇلۇشى شەرت بولۇۋاتىدۇ. بۇنىڭغا خىتاي كىرەمدۇ، كىرمەمدۇ، خىتاينى ئالامدۇ، ئالمامدۇ، بۇ بۇنىڭدىن كېيىنكى بىر تەرەققىياتقا قارايمىز ئەمدى. مانا ھەقىقەتەن مۇنداق بىر ئىتتىپاق قۇرۇلۇپ قاپ قالسا خىتايغا قارشى، خىتاينىڭ كۈچىنى سىزچە قانچىلىك توسۇيالايدۇ؟ ئەمدى بۇ مەيلى ئامېرىكا بولسۇن، مەيلى ژاپونىيە، جەنۇبىي كورېيە بولسۇن ۋە يا ياۋروپا بولسۇن، بۇلار ئەمدى ئىقتىساد، تىجارىي جەھەتتە خىتايدىن يىراق تۇرۇشنى خالىمايدۇ. بۇ خىل مۇناسىۋەتنى تەرەققىي قىلدۇرۇشقا تىرىشىدۇ. ئەمما خەۋپسىزلىك ۋە مۇداپىئە بىلەن مۇناسىۋەتلىك مەسىلىلەردە خىتاينى توساشقا تىرىشىدۇيۇ، ئەمما خىتايمۇ ئۆز ئالدىغا بىر چوڭ دۆلەت بولغاندىن كېيىن ۋە بەزى قوراللارنىڭكى سانىمۇ ناھايىتى كۆپ بولغاچقا، بەزى ساھەلەردە، مىسالغا، ئورتا ۋە ئۇزۇن مەساپىلىق بۇ روكېتىلار بار. بۇلارنىڭكى بۇ كۈچكە ساھىب بولۇشى رايوندا، يەنى ئۆزىنى قوغدىيالايدىغان ياكى باشقا دۆلەتنى تەھدىت سالالايدىغان بىر كۈچكە ئىگە. ئەگەردە مۇنداق بىر تەشكىلات قۇرۇلۇپ قالغان چاغدا خىتاينى 100% توسىيالمايدۇ، تەبىئىي دېگەن سەۋەبلەردىن. ئەمما خىتاينى بىر ئەنسىرەشكە سالىدۇ. يەنى بۇلار بىرلىكتە بىر كۈنى بىزنى يوقىتامدۇ؟ بۇلار بىر كۈنى بىزنىڭكى ھاكىمىيەتنى، يەنى كوممۇنىست پارتىيە ھاكىمىيەتنى ئۆزگەرتىۋېتەمدۇ دەيدىغان ئەنسىرەشلەرمۇ بار. مەنچە، 100% تىزگىن قىلالمايدۇ، ئەمما خىتاينى خېلى چۆچۈتىدۇ دەپ ئويلايمەن. مۇئەللىم، بۇ خىتايلار بەلرە بايانات بەردى، بۇ ئىتتىپاقنىڭ قۇرۇلۇشىغا قارىتا ياكى بۇ G7 دۆلەت يىغىنىنىڭكى چاقىرىلىشى، شۇنداقلا ئۈچ دۆلەتنىڭكى خىتايغا قارشى ئىتتىپاق تۈزۈشكە قارشى يۇقىرى سەۋىيەدە بىر ئاگاھلىق، نېمە، ھوشيارلىق تۇرۇشىمىز كېرەك دەپ بايانات بەردى. شۇنداقلا سىز دېگەندەك شۇ بۇلارنىڭكى مەقسىتى بىزگە قارشى تۇرۇش دېگەننى قوشۇپ قويغان بولدى. خىتاي يەنە بۇنىڭدىن ھېلىقى باياناتتىن باشقا ئەمەلىي جەھەتتىن قانداقراق بىر تەدبىرلەرنى ئېلىشى مۇمكىن مۇشۇ ئىتتىپاقنىڭ شەكىللىنىشىگە قارىتا؟ ئەمدى بىرىنچىدىن، مۇشۇ G7 تەشكىلاتىنىڭ يالغۇزلا بىر كۇلۇب بولغانلىقىنى، بىر مۇنبەر تەشكىلات بولغانلىقىنى، چوڭ بىر تەسىر بولمىغانلىقىنى، ئەزا دۆلەتلەرنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتلەرمۇ يېقىن بولمىغانلىقىنى دەپ تۇرۇپ، بۇ تەشكىلاتنىڭ ئىناۋىتىنى ئاجىزلاشتۇرۇش ۋە ئىچىدىكى بۇ ئىتتىپاقنى بۇزۇش. بۇداقى بۇ G7 يىغىنىدىمۇ سىرت كۈچلەرگە قارشى ئىتتىپاقنى كۈچلەندۈرۈش دەيدىغان بىر نېمىسىمۇ بار ئەمدى، بىر گېپىمۇ بار. خىتاي بۇنى بۇزۇشقا تىرىشىدۇ. ئىككىنچىدىن، مۇشۇ ئۆزىنىڭ تەسىر ئاستىدا بولغان بەزى دۆلەتلەرنى، مەيلى ئاسىيا تىنچ ئوكيانۇسىنىڭ، ئاسىيانىڭ قالغان دۆلەتلىرى بولسۇن، ئوتتۇرا شەرقتىكى دۆلەتلەر بولسۇن، بۇلارنى ئەمدى يېنىغا ئېلىپ تۇرۇپ، بۇ G7گە قارشى چىقىش ئەمەس، G7نى قوللىماسلىققا تەشۋىق قىلىشى مۇمكىن. مىسالغا، بۇدا مانا مۇشۇ G7 يىغىنغا ئالتە دۆلەت دەۋەت قىپتۇ. ئالتە دۆلەتنىڭ نېمە، مېھمان سۈپىتىدە دەۋەت قىپتۇ. بۇنىڭ ئالتىسى ئەمدى جەنۇبىي دۆلەتلەر. يەنى تەرەققىي قىلىۋاتقان دۆلەتلەر. شىمالىي دۆلەتلەر تەرەققىي قىلىپ بولغان دۆلەتلەردە. بۇ تەرەققىيات قىلىۋاتقان دۆلەتلەر ئاساسەن خىتاي بىلەن يېقىن مۇناسىۋىتى بار. ئەمما دەۋەت قىلغان، چاقىرغان، مېھمانغا چاقىرغان سەككىز دۆلەتنىڭ ئالتىسى بۇ خىتاي بىلەن يېقىن بولغان دۆلەتتە. دېمەككى، بۇ G7مۇ خىتاينىڭكى ھازىرقى مەن دېگەن مەقسىتىگىمۇ قارشى چىقىۋاتىدۇ، ئەمدى بۇنداق دېگەندە. بۇنىڭدىن باشقا، بۇ G7گە قارشى خىتاي ۋە رۇسىيەنىڭ تىرىشچانلىقى بىلەن ئورۇنلاشتۇرغان بىر نېمە بار، بىر تەشكىلات بار. قۇرغان بىر تەشكىلات بار، برىكس دەيدىغان. يەنى ئاۋۇ G7گە قارشى قالغان كۈچلۈك ئىقتىسادىي دۆلەتلەرنىڭ بىرلىكى بولىدۇ بۇ. ۋە ھازىر مۇشۇ برىكسنىڭكى كۈچىنى، تەسىر كۈچىنى كۈچلەندۈرۈش ئۈچۈن خىتاي ناھايىتى جىق كۆڭۈل بۆلۈۋاتىدۇ. ھەتتا بۇ نېمە، دۇنيادا بىر IMF بولسا، نېمىدە، برىكس تەشكىلاتىنىڭ ئىچىدە برىكس بانكىسى بار ئەمدى. دۇنيادا ئاسىيا تەرەققىيات بانكىسى بولسا، خىتاينىڭ ئاسىيا ئاساس قۇرۇلۇشلارغا مەبلەغ سېلىش بانكىسىمۇ بار. دېگەندەك ئەمدى مۇشۇ غەربلىكلارنىڭ كۈچىگە، نېمە، تەشكىلاتلىرىغا قارشى تاقابۇل بىر شەكىلدە خىتايمۇ بۇنداق تەشكىلاتنى قۇرۇۋاتىدۇ. يەنى بۇ برىكسنىڭكى كۈچى بىلەن G7گە تاقابۇل تۇرۇش. ئۇنىڭدىن باشقا مۇشۇ G20 دېگەن تەشكىلاتنى كۈچلەندۈرۈش. ھەممىمىز بىلىمىز، مۇشۇ 2008دە خەلقئارادا بىر ئىقتىسادىي پۇل مۇئامىلىسى بىلەن مۇناسىۋەتلىك بىر كىرىزىس بولدى. ئۇنى ھەل قىلىش ئۈچۈن دۇنيانىڭكى ئەڭ ئالدىدا كەلگەن ئىقتىسادىي جەھەتتىن بۇ ئىلغار دۆلەتلەر 20 بولۇپ، تەبىئىي ھەممىسى دۆلەت ئەمەس. بۇ دۇنيانىڭ ئىقتىسادىنى ھەل قىلايلى، بۇ مەسىلىلەرنى ھەل قىلايلى دەپ. بۇ تەشكىلات، G20 تەشكىلات خېلى بىر نېمە، تەسىر دائىرىسى بولدى. خىتاي مۇشۇ G20دىكى تەشكىلاتلار بىلەن، بەزى دۆلەتلەر بىلەن ھەمكارلىق قىلىپ تۇرۇپ، غەرب، ئامېرىكا، ياۋروپانىڭكى دۆلەتلىرىگە قارشى بەزى پائالىيەتلەرنى ئېلىپ كېلىۋاتىدۇ ما كېيىنكى 10 يىلدىن بېرى. شۇنىڭغا مىسالغا تۈركىيەنىمۇ ئاشۇنىڭغا دەۋەت قىلىۋاتىدۇ، ئاشۇ G20دە ئورتاق بىرلىكتە ھەرىكەت قىلايلى دەپ. بۇرۇنقى بۇ دىپلوماسىي مۇناسىۋەتلەردە بۇ گەپنى ئوچۇق دېگەن، باشقا دۆلەتلەرمۇ دەيدۇ. يەنى باشقا تەشكىلاتنى كۈچلەندۈرۈپ، بۇ G7نى ئاجىزلاشتۇرۇش. ئۇنىڭدىن كېيىن G7نىڭكى مۇشۇ دۇنياغا پايدىلىق ئەمەس، زىيان ئەكېلىۋاتقانلىقىنى. G7 قۇرۇلغاندىن بېرى دۇنياغا ھېچبىر پايدىلىق بىر نەرسە ئەكەلمىگەنلىكىنى دەپ ۋە G7نىڭكى دۆلەتلەرنىڭكى ئىقتىسادىي كۈچىنىڭ ئاجىزلىشىپ كەتكەنلىكىنى ۋە بۇ ئاجىزلاشقان بىر دۆلەتلەرنىڭكى مۇنداق بىر تەشكىلاتى بۇنىڭدىن كېيىنمۇ دۇنياغا بىر پايدىسى بولمايدىغانلىقىنى دەپ تۇرۇپ، G7نىڭكى مەيلى فىزىكىي جەھەتتە، مەيلى مەنىۋى جەھەتتىكى كۈچىنى ئاجىزلاشتۇرۇپ قارشى چىقىشى. بولمىسا، خىتاي دۇنيانىڭ ئىككىنچى ئىقتىسادىي كۈچى. گەرچە ئۆزىنى تەرەققىياتتا بولۇۋاتقان دۆلەت دەپ كۆرسىمۇ، ئەمما بۇ دۆلەت، خىتاي دېگەن بۇ دۆلەت تەرەققىيات بولۇپ بولدى. بەزى يەر كەلگەن چاغدا خىتاي بىز ماندا نوچى بولدۇق، ئاندا نوچى بولدۇق دەيدۇ. ئەمما يەنە بەزى يەر كەلگەن چاغدا بىز ئۇنچىلىك ئەمەستۇق، بىز تېخى تەرەققىيات قىلىۋاتقان دۆلەت، بىز دېگەن دۇنيانىڭكى بەزى مەسىلىلەرگە قارشى مەسئۇلىيىتىمىزنى ئىجرا قىلالمايمىز، بىز ئۇ ئىشقا قارشى چىقالمايمىز، بۇ ئىشقا بىر نېمە قىلالمايمىز دەپ. مىسالغا، دۇنيادا كېيىنكى 20 يىلدا نۇرغۇن ۋەقەلەر ياشاندى. قايسى بىر قېتىمدا خىتاي مۇشۇنداق ئوتتۇرىغا سەكرەپ چۈشۈپ، مۇشۇنداق تىنچلىق ئىشلارنى ھەل قىلالىدى؟ قىلمىدى. بۇنىڭدىن كېيىن قىلىشى مۇمكىن. ئەمما قىلمىدى-دە ئەمدى. يەنى چوڭ دۆلەت، دۇنيانىڭ چوڭ دۆلەت بولۇشىنىڭ مەسئۇلىيىتىنى ئىجرا قىلمىدى. شۇنىڭغا بۇنداق بىر پەيتتە ئەمدى G7گە، غەرب دۆلەتلىرىگە، بولۇپمۇ دېموكراتىيە ۋە ئىنسان ھەقلىرىنى خالايدىغان، قىممەت قاراشلىرىنى خالايدىغان دۆلەتلەرگە قارشى، ھەممىسىگە قارشى تەدبىر ئېلىشقا تىرىشىۋاتىدۇ ئەمدى خىتاي. ئەمدى رايوندا چوڭ ھىندىستان بار ۋە باشقا دۆلەتلەرمۇ بار. سىزچە، بۇ ئامېرىكا، ياپونىيە، كورېيەنىڭكى بۇ ئىتتىپاق تۈزۈش تىرىشچانلىقلىرى رايوننىڭ ۋەزىيىتىگە قانداقراق تەسىر كۆرسىتىدۇ ياكى ھىندىستان ئوخشاش دۆلەتلەر بۇنىڭغا قانداق پوزىتسىيە بىلدۈرۈشى مۇمكىن؟ ئەمدى بۇدا ھىندىستان ۋە بىرازىلىيە، ماۋۇ خىتاينىڭكى يېقىن دۆلەتلەرمۇ بۇ G7گە قېتىلدى ئەمدى. ئەمما بۇ قېتىلىش، بۇ دۆلەتلەرمۇ ئۆزىنىڭكى ئىقتىسادىي تىجارىي مەنپەئەتنى ئويلايدۇ ئەمدى. G7دىكى بۇ دۆلەتلەرنىڭكى پۈتۈن ئىقتىسادىي كۈچنى يىغسا ئەمدى، دۇنيانىڭكى ئىقتىسادىي كۈچىنىڭ يېرىمىدىن كۆپرەك. بۇنداق بىر گۇرۇپتىن يىراق تۇرۇشمۇ بىرازىلىيەدەك، ھىندىستاندەك يېڭى يۈكسىلىۋاتقان ئىقتىسادىي كۈچ ئۈچۈن بىر پايدىلىق يىغىن بولىدۇ. پەقەت خىتاي بۇ ھەم شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ ئىچىدىكى ھىندىستان، ھەمدە ئەبەقى دېگەن برىكس تەشكىلاتىنىڭ ئىچىدە ھىندىستان بار، بىرازىلىيە بار. بۇنداق دۆلەتلەر ئەگەردە غەربنىڭكى ئارقىسىدا يۈگۈرۈپ يۈرسە ياكى غەربلىكلەر بىلەن ھەمكارلىق قىلسا، خىتاينى ناھايىتى راھەتسىز قىلىدۇ ئەمدى. خىتاي چوقۇم بۇلارغىمۇ دەيدىغاننى دەيدۇ ئەمدى. ئەمما ھەر دۆلەت ئۆزىنىڭكى مەنپەئەتىنى ئەڭ باشتا ئويلايدۇ. بۇ ئۇلۇس دۆلەتنىڭكى بىر ئاساسى ئەمدى. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ئامېرىكا، ياپونىيە، جەنۇبىي كورېيەنىڭكى خىتاي، چاۋشيەن، شۇنداقلا رۇسىيەنىڭ تەھدىتىگە قارشى بىر ئىتتىپاق تۈزۈش ئېھتىمالىنىڭ بار-يوقلۇقى ئۈستىدە ئانالىز ئېلىپ بېرىشقا تىرىشتۇق. شۇنداقلا بۇ ئىتتىپاق تۈزۈلۈپ قالغان تەقدىردە خىتاينىڭكى قانداق ئىنكاسلارنى قايتۇرىدىغانلىقىنى، قانداق تەدبىرلەرنى ئالىدىغانلىقىنى ئەركىن مۇئەللىم ئانالىز قىلىشقا ۋە تەخمىن قىلىشقا تىرىشتى. ھەممىڭلارغا كۆپ رەھمەت. ئەركىن مۇئەللىم، سىزگىمۇ كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.